نال ٹھڳی کر ڳئی ہے۔ سارے کٹھے تھی کے تے وت اوندے دروازے تے پڄ اس کوں نہ چھوڑیسوں۔ اتھاں جس ٹائم اوندے گھر پہنچدن، تھوڑی دیر ٻاہندن تاں او جیڑھا ٹھڳ ہوندے، او وی آ ویندے۔ جس ٹائم آندے، او اپݨی بیوی کوں مخاطب کر کے آہدے، تیں انہاں دی کوئی اس تس کیتی ہے؟ انہاں کوں شے کھوائی پلائی وی؟ او آہدی ہے، نہیں۔ بس اے ڳالھ کریندی ہے، او جیب دے وچوں چھری کڈھیندے، اپݨی بیوی دے پیٹ وچ مار ݙیندے۔ بیوی خونو خون زمین دے اتے لت پت تھی ویندی ہے۔ او جیڑھے اتھوں دے لالچی ہوندن، بڑے حیران پریشان بھئی یار، تیں ساݙے پچھوں اپݨی بیوی دا قتل کر سٹے، پاگل انسان۔ او آہدے، نہیں، اس تہاݙی اس تس کیوں نہیں کیتی؟ بہرحال بڑے پریشان، او آہدن، پریشان نہ تھیوو، اے میݙا روز دا کم ہے۔ او منجھ دا سنڳ گھن آندا ہے، منجھ دا سنڳ گھن کے اوندے سر دے اتوں وٹیندا ہے۔ بیوی اٹھی آندی ہے، کیونکہ او ساری ہک پلاننگ ہوندی ہے۔ جیویں او ٹھڳی ہوندا ہے، بیوی اوندی اوندے کول وݙی ٹھڳ ہوندی ہے۔ بہرحال او جس ٹائم اتھوں اٹھدی ہے، او حیران تھی ویندن، اے کیڑھی ڳالھ؟ او آہدن، اے جیڑھا سنڳ ہے منجھ دا، اے دنیا دے وچ صرف میݙے کول ہے، اے ٻیا کیندے کول